Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اڄ اسان وٽ موجود آهي تمام سينيئر ڪارڪن آهي جيالي آهي پنهنجي پاڻ کي جيالي سڏائي ٿي اها اڄ پروگرام ۾ اسان وٽ گيسٽ آهي تهان اهو ٻڌايو ته تهان جيئن ٻڌايو ته تهان جو مڙس هن پارٽي ۾ ايم آر ڊي تحريڪ ۾ رهيو ڪوڙا به کاڌا آهن. توهان جو پٽ اڃا تائين هر جلسو اٽينڊ ڪري ٿو. اها هڪڙي الڳ ڳالهه آهي ان ۾ وڃي بشني گيري ڪري ٿو. توهان پاڻ به هر جلسي ۾ وڃي ڪري دلان تير به جاتي وڃي ڊانس به ڪيو ٿيون. ها مان اهڙي اهڙي جمر کيڏي جو ڇا ٻڌايائين. ته پارٽي توهان کي ڇا ڏنو؟ اسان کي سڀ ڪجهه ڏني. توهان گهڻو ڪجهه ڏنو پارٽي. اسان کي جمر ڏني. اسان جي عمر ڪهڙي ڪهڙي باقاعدي ائين باقاعدي ڇا ٻڌايانء ساکي پونديون ماڻهو خوش ٿيندا آهن ڏاڍو. اڇا ها نه مطلب اسان جو پارٽي جيڪو آهي سو جيڪو ليڊر آهي خوش ٿئي معنيٰ سڀ خوش ٿيا. توهان جو ليڊر ته آهي پر ان کان علاوه ٻيا به خوش آهن پارٽي معنيٰ توهان کي ڪجهه نه ڏنو جيئن ته پيپلز پارٽي لاء اهو مشهور آهي ته اها نوڪريون ڏيندي آهي ماڻهن کي روزگار ڏيندي آهي ته توهان جي پٽ کي ڪو سٺو روزگار ڏي نه باعزت روزگار جو اهو بشني گيري ٿو ڪري سٺي نوڪري جيڪڏهن ان کي ڏي ها ته اهو ڇو ڪري ها ائين. مائي جي سواء ڪارڪن کي روزگار ڏيندا ته اهو پاڻ اتي وري مصروف ٿي ويندو نه باقي جلسا ڪير اٽينڊ ڪندو. ڪارڪن ته پوء به اچي سگهي ٿو نه جيئن هاڻي هن جلسي ۾ ڪيترائي سرڪاري ملازم آيا هيا اهڙي ته ڪا ڳالهه ناهي. مائي نه ويهاريو ڪنهن آ هن کي ڪار ڏسو ته سهي مان کي ته کل وڻندي پئي آ. نه اڳلا کي کلڻ جي ڳالهه ڪا آهي ڪونه. آهي نه مان ته ڏسي پيا سئو سڌو ڪارٽون ويهاريو ته ههڙو چشمو ههڙا چشما پائي ته خبر پوي نه هاڻي ٿي ڏيکاريانء پائي مان ها. اهو چشمو ته ها ته اهو چوڌري شجاعت وارو چشمو پائي ويٺا آهيو. معاف ڪجانء غلطي ٿي وئي توکان هي شرميلا فاروقي جو چورايس. شرميلا فاروقي جو چشمو ته نٿو لڳي چوڌري شجاعت جو لڳي ٿو لڳي ٿو توهان ڪافري جي جلسن ۾ به ويندا رهيا آهيو. ها ڇو نه وڃان ڪافري جي جلسي ۾ جيڪو پئسا ڏيندا سا وينديسي ڇو نه وينديسي. اڇا صرف پئسن جي لاء جلسا اٽينڊ ڪندا آهيو توهان. باقي پاڻ جلسا ڇا جي لاء ڪندا پيا آهن پئسا لاء نٿا ڪن باقي ڇا جي لاء ٿا ڪن پيا اسان جي ڳڻتي پئي اٿن اسان جي ڳڻتي جو گهر نه پڄائين اسان کي هن مهل تي مان رلندي وتان ٿي پئي منهنجو پٽ وحيد وهڙو. بهرحال اهو توهان چشمو لاهي ڇڏيو ڇو جو ائين ٿو لڳي ڄڻ توهان ويلڊنگ ڪرڻ آيا آهيو هتي پروگرام ۾. هائو مائي ڏس پاڻ کي پاتو پيو ته سهڻو لڳندو پر مان پايان ٿي ته ويلڊنگ ڪرڻ آئي آهي. نه ڏسو هي منهنجو چشمو جيڪو آهي نظر جو چشمو آهي ۽ ويجهڙ ويجهي جي نظر منهنجي خراب آهي ڏاڍي ۽ پري جي به ڏاڍي خراب آهي نظر ۽ ايتري نظر خراب آهي مان نظر خراب وجهندو آهيان ڏاڍي سڀني تي. ها مان تي نه وجهجانء ته متان مار نه کائي وڃين. نه توهان تي ته نه وجهندم. اڳي به هڪڙي وڌي هئي مار نظر ته مان اهڙا هيا مانس چوپل اڃا تائين چوپل مانجا گم اٿئي. اڇا مون سمجهيو ته شايد جلسي ۾ توهان ويا اتي توهان جي چپل ڪا هيڏي هوڏي ٿي وئي. شو شو هيڏي هوڏي ٿيندي مانجا چپل گم اٿئي مان ٻه چوپل کڻي اچي وتانء. اڇا ها هن ڳنڍ ۾ پيا ٻڌل ان ڳنڍ ۾ ڇا ڇا آهي توهان جي. سڀ ڪجهه آهي هن ۾ شان آهي هاڻي ٿي ڏيکاريانء. ان ۾ ڪپڙا وغيره هوندا توهان جا. مائي ڏسو ڪاڏي ويو هڪڙو منٽ پير سان ٿي کڻان اها به مانکي اٽڪل ايندي ٿي تون نه کڻي سگهندين ائين پٽ ها. ڳنڍ ۾ توهان ڇا ٻڌي گهمندو ٿي وتو ماڻهو سمجهندا ته شايد ڪو ڌماڪيدار مادو آهي يا ڪو بم آهي. ڇو؟ اها پرفيوم توهان منهنجي خيال ۾ رحمان ملڪ صاحب جي چورائي آهي. ڇو؟ ڪارڪنن جو حق ناهي ڇا؟ رحمان ملڪ هڻي پرفيوم اسان نه هڻون. ڇو نه هڻنديونسين؟ هڻنديونسين هڻنديونسين خود هڻنديونسين. هل. اڇا چشمو ته هيء توهان ڳالهه ڪئي شميلا فاروقي توهان کي ڏنو آهي يا توهان ان جو چوري ڪيو آهي ان جي پرس مان بهرحال پرفيوم توهان رحمان ملڪ کان ورتي آهي ته توهان جيڪو جزوي گنجي آهيو اها توهان خورشيد شاهه کان ورتي ڇا؟ مائي ڇا ٻڌايانء ظاهر آ ڳڻتي آ ٻارن جي ٻچن جي بيروزگارو کائڻ لاء ڪجهه ڪونهي وار ته ڇڻندا نه. نه ائين ناهي ڇو جو گنجي ٿيڻ جو جيڪو تعلق آ اهو ان ٽينشن سان ناهي جيڪڏهن ائين هجي ها ته پوء سائين قائم علي شاهه کي ڪهڙو ٽينشن آ سائين خورشيد احمد شاهه کي ڪهڙو ٽينشن آ اهي ڇو آهن. الله جي ڪا مار پوي توکي خبر ناهي اڳي ته ويچارا ٽينشن ۾ هيا نه جڏهن ڪارڪن هوندا ها اسان وانگر اڇا. اهي ته هاڻي الله جو گنج ٿيو اٿن نه. توهان کي به ايترو عرصو ٿيو آهي پارٽي ۾ توهان سان گڏ ئي آيا اهي سڀ اڄ اهي منسٽر ٿي ويا آهن چيف منسٽر ٿي ويا آهن ۽ توهان اتي ڪارڪن ئي آهيو ائين ڇو؟ ڪڏهن مان به ٿيندس مان به ڪڏهن مون کي ڏسندين انسان وڏي گاڏي ۾ هوندي مانء پراڊو ۾ هوندي مانء گهندي مانء اڇا ها پري کان ويهي ڏسجانء مون کي انٽرويو ڏيڻ به نه ڏيندا ٽائيم ئي نه هوندي مان وٽ. شرميلا فاروقي سان ڪڏهن ملاقات ٿي اها ثقافت جي وزير به آهي. ها کوڙ دفعا ملي آهي مون کي چشمو ڪنهن جو آهي. چشمو توهان کي ڏنئي يا توهان چوري ڪيو ان جو؟ چوري ڪيو يا ڏنئي هن؟ پيو هوس پرس مان کڻي ورتومانس. اڇا. ها اهي ڏيندا پيا نه ڪارڪنن کي. اڇا اسان ڏٺو سي خبرن ۾ به ڏيکاريو ته شرميلا فاروقي صاحبه جلسي جي لاء ڏاڍو مطلب ايڪسائيٽيڊ هئي ۽ ڊانس به ڪري پئي پاڻ به توهان به ان سان گڏ ڊانس ڪئي ملي ها مان به ڪئي مان به هتي جيڪو آهي جهنڊو ٺارايو. اڇا. ها. ڊانس ڪيو باقاعدي. باقاعدي ڪيو دل ڊانس. تير به جان تي. ها. واه واه يعني اها توهان جي هڪڙي محبت آهي والهانه محبت آهي پنهنجي پارٽي سان ڪجهه به ٿي پئي پارٽي کي نه ڇڏيندو. ڪجهه به ٿي پئي اسان جي گهر کي باهه لڳي هجي پارٽي نه ڇڏيون اسان. مانجو پٽ گم ٿي ويو آهي ڀلي اها گم ٿي وڃي پارٽي نه ڇڏيان مان. ڀلا مستقبل ڪيئن ٿا ڏسو توهان پنهنجو اگر هن پارٽي ۾ رهندي توهان جو مستقبل ڪهڙو آهي؟ اسان جو مستقبل آهي اهو ئي آهي جيڪو ڏسين ٿو. اهو ئي آهي سلوار ٻي قميص ٻي. ها. مٿي اگهاڙو. ڇو نه هونداسين. پيري اگهاڙو. ها. هٿ ۾ ڳنڍ. هٿ ۾ ڳنڍ. ته ڇا هڪڙي ڪارڪن جي بس اهو ئي مستقبل آهي سدائين ائين ئي رهندو؟ نه ڪارڪن جي پراڊو تي ڪارڪن گهمندو ته باقي پوء نعرا ڪير هڻندو جمريون ڪير هڻندو گاڏين جي اڳيان. سڀئي ته هاڻي امير نه ٿيندا نه ڪي غريب ته هوندا دنيا ته هلي نه باقي نه ته مئي ڪنهن ويهاريو آهي هن کي ڪو وڏو اديب دانشور ويهاري چئي ڪي اسان سان ڪو انٽرويو ڪري اسان سان ڪو منهن ڏي مگر هن کي ويهاريو ته چٻي کي هڪڙي کي هاڻي مان سان ڄڻ ڳالهائي سگهندو پيو آهي. اڇا اليڪشن ۾ ڪهڙو ڪم هوندو آهي توهان جو ڪارڪنن جو اليڪشن جڏهن ايندي آهي ويجهي. مائي ڪنهن ويهاريو آهي هن کي؟ ڪهڙو ڪم هوندو آهي ڪارڪن جو؟ ڪارڪن کي جيڪو آهي سو ڪرسيون گڏائڻيون هونديون، ماڻهن کي ٻڌائڻو هوندو آهي فلاڻي تاريخ جلسو آهي، وري بينر هڻڻا هوندا آهن، وري جيڪو آهي نعرا هڻڻا هوندا آهن ۽ وري گاڏيون جيڪو آهي سو بيهاري ڪري انهن کي جيڪو آهي سو ان جا ڪاغذ کسبا آهن، پوء گاڏي جي بيٺي هجي اسان وٽ، وري جلسي ۾ هلي آخري ڏينهن تي باقي ڇا هوندو آهي ڪارڪن جو ڪم. اهو ته ڪم توهان ٻڌايو جيڪو آن the record هوندو آهي پر آف the record جيڪو هڪڙو ڪارڪن جو ڪم هوندو آهي ٺپي تي ٺپا، ٺپي تي ٺپا، ٺپي تي ٺپا اهي توهان هنيا ڪڏهن؟ شاهه ٻڌايائين. باقي اياز سومري کي ڪنهن کٽايو؟ اڇا. ها. لاڙڪاڻي مان. لاڙڪاڻي مان. ته توهان جو واسطو ته ڪنڌڪوٽ سان آهي. ڀلي جا هجي مان اتي آئي هيس. تقريبن گهڻا ووٽ هنيا توهان؟ وزيٽنگ آفيسر مان ئي هيس نه. وزيٽنگ آفيسر. وزيٽنگ آفيسر نه رٽرننگ آفيسر. ها اها مان هيس نه. رٽرننگ آفيسر توهان ڪيئن ٿا ٿي سگهو؟ مان هن سان گڏ ويٺي هيس. اڇا مطلب توهان پولنگ ايجنٽ ٿي ويو. ها اتي ويٺي هيم ته ڏاٽو کڻي مان هيڏي هيڏي ڪري هي منڍي ڪپي وٺندوسانء. اڇا. وردي سائين معاف ڪجانء. پوء يعني ٺپي تي ٺپا تان هنيا. ها. اڇا اڪثر اسان ڏٺو ته جڏهن ووٽن جي ٻيهر ڳڻپ ٿي ته ان ۾ خبر پئي ته ست ست هزار ووٽ به هڪڙي ماڻهوء هنيا آڱوٺي جي نشان مان خبر پئي ته توهان تقريبن گهڻا ووٽ ڏنا. الله جي کان پوندا وزن هڪڙي آڱوٺي جو نشان ته مان ته پنج ڇهه ڏهه ئي آڱريون هنيون ڪوڙ ڪيئن ٿا هڻو پيا مان ته ڏهن ئي آڱرين جا نشان هنيا الڳ الڳ ڪري. سٺ ستر هزار ووٽ توهان تقريبن ڏنا هوندا. ها پيرن جا به هنيا. اڇا. ها. يعني ٺپي تي ٺپا ٺپي تي ٺپا. ها. تير تي ٺپا هنيا تان. ماشاءالله ڏاڍي سٺي ڳالهه آ تان جو يعني تان پنهنجي پارٽي سان هڪڙو جيڪو محبت ڪيو ٿا ان جي عيوض انهن جي ڪارڪنن کي به انهن هر ڪو آڻي ٿو پيو عهديدارن کي کٽايو هر ڪو آڻي ٿو پيو باقي اسان جو ته ڏوهه شي پيو ڇا سڀئي ڪن ته تون به اليڪشن ۾ سڀاڻي تون ڪروڙ خرچ ڪندين ظاهر آهي چوندين ته موٽين نه. اڇا توهان پاڻ ڪڏهن اليڪشن ۾ بيٺا آهيو؟ مان بيٺي آهيان مان ڪائونسلر شي هيم. اڇا ها ڪائونسلر ٿيا هيو ليڊي ڪائونسلر. اي اهڙو وڙهيس ماڻهو ته اهڙو وڙهيس منٽ ۾ کٽي وئي مان. ليبر ڪائونسلر ٿيو توهان جيڪي ڀنگين جي مٿان هونديون. نه پاڙي وارا ڪائونسلر جيڪي ٿيندا آهن. جنرل ڪائونسلر. ها جنرل ڪائونسلر ٿي ويو توهان. ها جنرل ڪائونسلر ٿيو پاڙي ۾ ڪهڙا ڪهڙا ڪم ڪرايا توهان؟ پاڙي مان سڀ ڪم ڪرايا. اڇا ها باقاعده اتي ناليون ماشاءالله اٿي ته گٽر ائين ٻڌايان ته بس روڊ ڀريا پيا هوندا آهن پاڻي سان. اڇا ها اهڙا گٽر ٺارايا پوء مخالفن بند ڪيا اچي نه. اڇا تهان مان جو ته ٺهرايا سٺا ڪري. تهان جو مڙس به جيڪو آهي سو هن پارٽي ۾ رهيو. ها. هاڻي اهو فوت ٿي چڪو آهي. ان جي فوت ٿيڻ جي وجه ڪهڙي هئي؟ ڇا ٿيو؟ ڪيئن مري ويو؟ اهو ته پنهنجي پنهنجي موت مري ويو بيمار هو. اڇا ان کي بيمار ڪنهن ڪيو؟ ڪير ڪندس الله بيمار ڪيس ٻيو ڪنهن ڪيس. پر اسان ته ٻڌو آهي ان جي بيماري جي وجه تهان هيو. مان ڇا ڪيو؟ سڄي سڄي رات مٿو کائيندي هئي ان جو ويهي ڪري ۽ روڄ راڙو ڪروڌ گهر ۾ جيئن ٿيندو آهي ائين ڪندا هيو. ڇا ڪيون هڪڙو ماڻهو ڪمائيندو نه ظاهر آهي گهر ۾ ڪروڌ ته هوندو نه تون جو هاڻي گهر ۾ نه ڪمائيندين ته تنهنجي زال جيڪو آهي سو توکي ته ظاهر آهي ڀوچ پٽي نه ئي نه. ڀوچ مطلب؟ اهي جيڪي وار اٿئي ٻه ٽي ڪڻا. اڇا وار ٿورو ٽي وي جو پروگرام آهي ان ڪري ٿورو پارلياماني ٻولي ڳالهايو ٿا. ها پارلياماني ٻولي هتي جو ويٺو ئي ڄڻ اسيمبلي مان پارلياماني ٻولي ڳالهايون. ٿي سگهي ٿو توهان اڳتي هلي ڪري جيئن هاڻي توهان ڪائونسلر ٿيا آهيو جنرل ڪائونسلر هاڻي وري بلدياتي اليڪشن ٿين ٿيون ته وري جنرل ڪائونسلر جي لاء توهان اليڪشن ۾ اٿندؤ يا ناظم وغيره ٿيندؤ يا چيئرمين جي لاء؟ مان چيئرمين جي لاء اٿندس هاڻي. چيئرمين. ها عورتن جا حق وٺندس مان. مان پنهنجي پٽ جا حق وٺندس. شو منهنجو پٽ مشني ٿيو. نوڪري ملي ته شيء آ ته مشني. اڇا توهان جي ملاقات ڪهڙن ڪهڙن عهديدارن سان ٿي آ يا پارٽي جيڪي سينيئر سياستدان آهن خورشيد شاهه سان ملاقات ٿي ڪڏهن؟ خورشيد شاهه سان ٿي آ، انور خان ماهر سان ٿي آ منهنجي، منهنجي جيڪو آ نثار کوڙي سان ملاقات ٿي آ، منهنجي جيڪو آ اياز سومري سان ملاقات ٿي آ، انور بيهڻ سان ٿي آ ۽ پنهنجو. ذوالفقار بيهڻ. انور بيهڻ ته اهو مشڪرو آهي هڪڙو تان ان جو نالو کڻي آيو. انور بيهڻ مشڪرو آهي اهو ٻيو آهي انور جيڪو آهي سو ٻيو مهر آهي ۽ ٻيو جيڪو آهي سو ٻيو ڪهڙو آهي هڪڙو بيهڻ ٻيو به آهي. ذوالفقار بيهڻ. ذوالفقار بيهڻ. جي جي ۽ عبدالحق ڀٽ سان ملاقات ٿي. عبدالحق ڀٽ جي گهر وئي هيس مان ڪيڪ کارايو هئائين مان کي. اڇا. ها چي تون اسان جي سچي ڪارڪن آهين ڪيڪ کاء شو مان چيو ڪيڪ کاوائين مان کي ڏي پئسا ڏي ڏهه 15 هزار. اڇا. مان نوڪري ڏيان پٽ لاء چي ڀنگين جون نوڪريون آهن ٻه 30 انهن مان هڪڙي کڻ هاڻي پٽ کي مان ڀنگين جي نوڪري ڏيان ڏس مائي اسان ڪارڪن ۽ اسان جي حالت. اڇا يعني شرجيل انعام ميمڻ سان تانجي ملاقات ٿي. ها شرجيل انعام ميمڻ سان ملاقات ٿي آ مان سڃاڻيانس. اڇا. ها. پوء اهو ان توهان کي ڪجهه ڪا سپورٽ ڪئي. شاهه ڏي اڳي حڪومت ۾ نوڪريون ڏنيون ويون ماڻهو الائي هن مهيني الائي ڪيئن ڏنيون ويون ۽ جيڪو آهي سو 30 جڳهه تي 44 ماڻهو ڀرتي ڪري ويو ڇو؟ اهو ته ضرور ظاهر آهي مٿو ڪجهه پرچيون آيون هونديون ان جي ڪري ٿيو هوندو. معنيٰ مطلب ڏٺو وڃي ته پارٽي قيادت جيڪا آهي اها توهان کي مسلسل نظر انداز ٿي ڪري. ڇو ڪندي اسان کي نظر انداز؟ اسان هر جلسي ۾ گهرائي ٿي اڃا اسان نظر انداز آهيون توکي ٿا گهرائن. پر جلسي ۾ گهرائي ان کان پوء توهان کي هٿ ڪڍي وئي نه جي هاڻي توهان گهمندي ٿي وتو ائين ته هاڻي ڳوٺ ڪيئن وڃو. مان پنهنجي مرضي سان گهمان ٿي. اڇا. ها ڪراچي ماڻهو روز روز ايندو آهي ڇا؟ يعني اتو ته توهان فري ۾ آيو هاڻي واپسي جو توهان جو ڪهڙو رستو آهي ڪيئن ويندو واپس نه ويندو؟ ڀائي انڌن ملتان ٿي مانجا ٻه اکيون آهن پير الله سائين هٿ ڏنا آهن مان ڪو بس نه ڳولي سگهندس پنهنجي ڳوٺ جي. هتي ڀلا توهان جو رهائش جو انتظام ڪٿي آهي بلاول هائوس ۾ آهي؟ ها اتي اسان رهون ٿا ڪارڪن آهيون. بلاول هائوس جي ٻاهران گذرڻ ڏيندا آهن توهان کي؟ ڇو نه ڏيندا آهن گذرڻ سڄا بنگلا جيڪو اسان جا هتي آهن اتي. اتي چوندا سيڪيورٽي ڏاڍي ٽائيٽ آهي ۽ ڀلي جا هجي ڪارڪن لاء ڪا سيڪيورٽي ڪانهي ڪا اسان پاڻ سيڪيورٽي آهيون سيڪيورٽي. اڇا يعني توهان بلاول هائوس ۾ توهان جو روم بڪ هوندو اتي فدا ڍڪڻ سان ملاقات ٿيندي آهي اتي؟ ها فدا ڍڪڻ سڃاڻيان. اڇا. ها رنگ جو ٿورڙو ڪارو آهي ڪڻڪ رنگائون آهي. ان توهان کي ڪا سپورٽ ڪئي؟ بس ان ڳالهيون ڏاڍيون سٺيون اٿس فضيلت وارو آهي ڳالهائڻ جو ڀلو آهي باقي ڪا مالي مدد نه ڪئي ڪا نوڪري ڪجهه به نه. اڇا رضا رباني سان توهان جي ملاقات ٿي اهو چوندا ڏاڍو ڀلو ماڻهو آهي ڪائرا سان؟ ها هن سان ملاقات شي ون وري پري کان اسان ڏٺا آهن باقي هونئن هٿ وٿ ڄڻ ڪونه ڏنو آهي اسان انهن کي. اڇا ها. ڪائرا جيڪو هيو گذريل حڪومت ۾ جيڪا گذريل حڪومت هئي پيپلز پارٽي جي ان ۾ انفارميشن جو منسٽر هيو ان محمد علي ميراڻي سان ان جي ملاقات ٿي هئي ان کي ڇا ڏنو هن؟ ڇا کي؟ ڪائرا محمد علي ميراڻي کي ڇا چيو؟ ٻين سان اسان جو ڇا وڃي مائي اسان سان پرسنل سوال ڪر ٻين سان ڪوئي فلاڻي کي ڇا ٽيڙي کي ڇا تنهنجي چاچي جا پٽ آهن ڇا جن جا نالا وٺي ٿو پيو. توهان جو انهن سان واسطو هوندو نه؟ ڀلي جا هجي اسان اسان ڇو پرائي نالا هتي ويهي کڻون پر هر ڀر جيڪو آهي اسان کي به ڳوٺ وڃڻو آهي پنهنجي گهر وڃڻو آهي. بهرحال ٻين کي سڀ ڪجهه مليو پر توهان کي ڪجهه نه مليو. اسان کي گهڻو ملندو. اڃا ملندو مطلب اميد دنيا قائم آهي. ها آسرو الله مان اسان ٽوڙيو آهي ڇا ڄڻو. ٽپيڪل ٽاڪ ۾ وقت ٿيو آهي. ٽپيڪل ٽاڪ ويهاري ويٺو آهي هتي وري. شارٽ ڪمرشل بريڪ جو ملون ٿا بريڪ کان پوء جيالي کان اڃا وڌيڪ ڪجهه ٻيون ڳالهيون به پڇڻيون آهن ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.